إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا ومن يطع الله ورسوله فقد رشد ومن يعص الله ورسوله فقد ضل وغوى ولا يضر الله شيئا الا نفسه اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا له حوله لنريه من آياته إنه هو السميع البصير اللهم ارحمنا بالقرآن العظيم اللهم اشفنا بالقرآن الحكيم اللهم انصرنا فإنك خير الناصرين اللهم ارزقنا فإنك خير الرازقين اللهم افتح لنا فإنك خير الفاتحين يا ودود يا ذا العرش المجيد ويا فعال لما يريد يا مغيث أغثنا
Ya Mughis-u Aghsila, Ya Zal Jalal wal Ikram, Ishfa Amrazina, Ya Halal al Mushkilat, Hal kulli Mushkilatina, Ya Shafi al Amraz, Ishfa Amrazina, Ishfa Amrazil Hazirin al Gaibin, Allahumma ighfir lana ولوالدينا رب ارحمهما كما ربياني صغيرا اللهم آتك رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار اللهم زدنا ولا تنقصنا واكرمنا ولا تهنا اللهم استر عوراتنا وآمن رواتنا الله الله ربي لا أشرك به شيئا الله الله ربي لا أشرك به شيئا ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي سبحانك لا علم لنا إلا ما علمتنا وصلى الله على النبي وعلى آله وصحبه أجمعين آمين يا رب العالمين سبق ملا ہے یہ معراج مصطفیٰ سے مجھے سبق ملا ہے یہ معراج مصطفیٰ سے مجھے کیا عالم بشریت کی زد میں ہے گردوں کیا عالم بشریت کی زد میں ہے گردوں بے شمار حمد و ثنا تعریف تحمید تقدیس یم رب العالمینن یہ سوری کائنات وجودس اندر اونمت کائناتک زر زر شگوا شاہد ثبوت ضرور چھ کائناتک پود کرن وول حضرت اللہ جل جلالہ جل شانہ اکھ چھ پود کرن وول بیٚیہِ چھُ کایناتس اندر تمام مخلوقاتن ہٕنٛدۍ ضروٗریات پوٗرٕ کرن وول اوے چھُ أمۍ سُنٛد اسمِ گرامی اللہ یا رب ربُک معنے گوٚو سۄ ہستی یُس پننِس پٲدٕ کٔرمٕتۍ سٕنٛدۍ تمام ضروٗریات پوٗرٕ ہیٚکہِ کٔرِتھ ییٚلہِ یہِ اللہ تعالیٰ سٕنٛدِ امہِ ذاتِ مُبارکُک مختصر تعریٖف کانٛہہ ضروٗرت چھنہٕ تیٚلہِ رب ماننہٕ پتہٕ پنٕنۍ حاجات مُشکِلات مسٲیِل فریاد اللہ تعالیٰ ہس ورٲے بیٚیہِ کُنہِ جایہِ نِنٕکۍ کُنہِ جایہِ دٔپِتھ گوٚو کانٛہہ ہیٚکہِ نہٕ انسان سٕنٛدۍ ضروٗریات پوٗرٕ کٔرِتھ نہ انبیاء کرامن اندر نہ صحابہ کبارن اندر نہ بزرگان دینن تہٕ اولیاء کاملینن اندر یِم چھِ پانہٕ تہِ مخلوق خالق چھُ حضرت اللہ جل جلالہ جل شانہ اور أمۍ چھُ اسہِ واضح کوٚرمُت قرآنِ مجیٖدس اندر لئن شکرتم لأزیدنکم ہرگاہ تُہۍ میٲنِس سوٗزمٕتِس پٮ۪ٹھ شُکُر بجا أنِو بار بار تعریٖف تحمیٖد بیان کٔرِو رب العالمیٖن سٕنٛدۍ لأزیدنکم بہٕ کرٕ پننِس سوٗزمٕتِس یُس مےٚ تۄہہِ عطا کوٚر رُت بہٕ کرٕ تتھ اندر ہُریر ولین کفر تُم ہرگاہ تُہۍ ناشُکری ہُنٛد مُظاہرٕ کٔرِو ہرگاہ تُہۍ ٲسِتھ کٔرِتھ دٔپِو نہ حظ کَتہِ کِہیٖنۍ نہٕ تیٚلہِ دَپَن اللہ تعالیٰ بہٕ ہسا چھُس غنی عن العالمین
میکن تہند شکر گزاری ہن ضرورت البتہ یہ چھو تہ پن خاطر مزید رسر ساڑم از دربار حضرت اللہ جل جلالہ جل شان سورہ رومس اندر اللہ تعالی بیان کرن اولم یرو ان اللہ یرسط رزق لمن یشاء کیا تُہ چھونا وچھن تُہ چھونا سمجھن بے شک رب العالمین ان اللہ یبسط رزق بے شک اللہ تعالی رزق باگراون لمن یشاء ید خاطر پسند چھس یمس یوتا پسند چھس دن وول حضرت اللہ جل جلاله ویقدر ویقدر آگو باگراون وول ویقدر کمس کوتا دم کمس کوتا ضرورت کمس کوتا کر بہ عطا یہ اللہ تعالی کنس مشور ہوں نہ رزق بڑن تائیزو ست نہ کندوریو ست نہ پھتلو ست نہ درود نجات پرن ست رزق باگراون وول تقسیم کرن وول کمس کوتا دم امیک انداز در دربار حضرت اللہ جل جلالہ جل شانہ ان فی ذالک لآیات لقوم یومنون ان فی ذالک لآیات لقوم یومنون سورہ روم کی آیات اللہ تعالیٰ فرماون اتندر تیشی نصیحت تمن لوکن ہند خاطر لقوم یومنون یم ایمان شامن رب العالمینس یم ایمان شتاون قائم یت عقیدس پہ لا شریک ذات و صفات اندر حضرت اللہ جل جلالہ جل شان بے جائے فرماون اللہ تعالی برو پہن بے سورہ شورہ اندر تی هو الذی اس رب العالمین یس سوزن چھ تہی رزق آسمان پہ زمین بارش تراؤن ست شبنم تراؤن ست یمو چیزو مزے چھن نیرن رزق البتہ یم چھ بایس بنن آسمانچ بارش شبنم آفتابچ گرمی زونی ہند روشنی یم چھ بایس بنن سانن سمرن سانن میوجاتن سانس رزقس قائم و دائم روزنس اندر ہریر کرنس اندر اللہ تعالیٰ ات تہ فرماون ات اندر تہ نشانی تمن لوکن ہند خاطر یم ایمان انن حضرت رب العالمینس جل جلالہ جل شانہ غرض امس رب العالمین سی تعریف و تحمید آدم علیہ السلامس پٹھ رسول کریمس تائے صلی اللہ علیہ وآلہ وسلم یم تہ حضرات انبیاء کرام مبعوث سپد یمو دس یہے دعوت پن وقت پن امتن انسانیتس لا شریک زانی ہن ذات و صفاتس اندر حضرت اللہ اور ام پت روز ذمہ داری علماء کرامن یمن اندر صفی اولس اندر بزرگان دین اولیاء کاملین دنیکن مختلف علاقن اندر پرت علاقہ اندر دنیا کا علاقہ سنو سو یتن اللہ تعالیٰ سن دین واتن آونے خاطر بزرگان دینو واریا محنت مشقت کریت یہ کلمہ حق واتنو حتی کہ امریکہ جبرالٹر جرمنی اسرائیل یورپ چائنا یمن سارنی علاقن اندر سے اللہ تعالیٰ سن برگزید بند حضرات اولیاء کرام علیہ الرحمہ
واتمتی اللہ تعالیٰ سن یہ کت باون خاطر تم گئی کامیاب سانہ کشیر اندر کی درائی یتی حضرت مخدوم کشمیری ہو رحمت اللہ علیہ لنگیٹ علاقہ پہ حضرت شیخ نور الدین رحمت اللہ علیہ قیمو حسندر زن پت کہ آئی نبر پہ حضرت شاہ حمدان رحمت اللہ علیہ امس امیر کبیر رحمت اللہ علیہ تشوانن کہ آئی نبر پہ حضرت سید سمنانی رحمت اللہ علیہ حضرت نور شاہ بغدادی رحمت اللہ علیہ کہ پنی واجی اندر یا کشتوار پہ حضرت بابا زین الدین سخی رحمت اللہ علیہ غرض اک اک اولیاء اللہ اک اک ولی خدا شو سانہ خاطر سرمایہ سانہ خاطر سرمایہ تہذ محنت تہذ مشقت یہ لامثال ہکو نا آز سہ محنت تو مشقت کرس تمو کر سان وادی اندر یت مگر زہ ووک نس مے دزو ووٹ مے بنزو زیٹھ زہ ووک نس بہ بنہا اسمبلی ممبر زہ ووک نس بہ بنتو پنچ تمہن اس مقصد لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یا وادی نبر بین ملکن اندر حضرت شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ بغداد کس نوہی علاقہ سندر درسگاہ قائم کرت درس قرآن پڑھ واز تبلیغ کرت مدرس کھول امی سے دن دعوت لوکن عقیدہ توحید بے اتباع حضرت سروری کائنات صلی اللہ علیہ وسلم اور اس ذمہ داری اولیاء کرام ہندس ات مشنس آبیاری کرنچ اس مشن تمو ترو کلمہ طیبہ روشنی اندر لا الہ الا اللہ محمد رسول اللہ اوے ون سنک بزرگ عالم دین مولانا عبدالغنی شبیانی رحمت اللہ علیہ مسلمانو مسلمان یس دپان سوئی بنزی ہے ہا مسلمانو مسلمان یس دپان سوئی بنزی ہے کیا مسلمانو چھ کرمت نظر تل تی انزی ہے کیا مسلمانو چھ کرمت نظر تل تی انزی ہے امی سائی بنون دبنی اوراد فتحی آتی فتوح الغیب یہ اوراد فتحیات فتوح الغیب سبق از شاہ جیلانو شہ حمدان حاصل کر سبق از شاہ جیلانو شہ حمدان حاصل کر میں عرض کرنک مقصد بنیادی کا اسلامک روح عقیدہ توحید اتباع حضرت سروری کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم اللہ تعالیٰ سندس تعریفن سیت حمد سنا سیت آسن بے شمار درود و سلام آز ایندم تا صبح قیامت برزات اقدسی حضرت رسول رحمت صلی اللہ تعالیٰ علیہ وسلم تمو یلی مکت المکرمہ سندر صداشت پانچ ترجی ہجری داخوڑی ہز بیئی گو صداشت پانچ ونزا بلکی اروزا وری بروت امی عقیدہ توحید کریک دس آواز دس نار کر بلند مکت المکرم کن گلی کوچن اندر دشمن بنے جانی دشمن بنے جسم مبارک آو لہو لہان کرن پائی مبارکن آئی زخم واتن آون سوشل بائیکاٹ آو کرن قریب قریب ڈائن ورین آو سوشل بائیکاٹ کرن تمن سے یت جرمس پہ ہے یہ ونان لا الہ الا اللہ محمد رسول اللہ ام دوس گمت بس وچ ونج بار بار دعا کرن تم کی برکت پہ بے وات ناون اللہ تعالی دل چھس یسن جی پرت کا مسلمان گس اور واتن تو واتن اینو رب العالمین اہل و عیال ہیت بار بار واتن آج تی اگر
بابو سلام کی نبر نیرو یم گمیت آسن تمنی نظر تل یعنی مان تو آفتاب کھسن کے اندر دروازہ یم چھ کعبۃ اللہ بابو سلام یا بابی عمر یا بابی فہد یا بابی قریش بے درواز شپور اتم چھ نزدیک لکٹ مکٹ تن لہنا اکشتن لکٹ مکٹ نزدیک اخ تنلس پت کن چھ لکٹ لکٹ بال جورا شعب ابی طالب چھ اپری کن اور ون یون زی ات شعب ابی طالب سندر یمن دون بالن درمیان یس جائے چھ زمین چھ ات اندر آئی دائن ورین محصور تھاون حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم جرم اوسیتی قولو لا الہ الا اللہ اقتدارش لڑے اس نے غلط فہمی کیسے روز اقتدارش لڑے اس نے ہرگز لڑے اس رب العالمین سن لا شریک تسلیم کرنے تو رب العالمین اس ہت بد شریک ٹھہراون والن درمیان ڈائن ورین آو سوشل بائیکاٹ کرن یعنی کیا اس کھون اخ کن سات آب زمزم رات کت کا عزیز رفیق واتن آون نت حلال جانورن ہند حکمت چمڑ حلال جانورن ہند حکمت چمڑ آبس اندر پار کرت وزن یہ آب چن یہ غذا ڈائن ورین تائ رسول کری صلی اللہ علیہ وسلم ڈائی وہر گئی کہ انسان کھڑا مکس اندر ہے اسما من سے زیادتی کرن یمے چھ سانی قومک یمن کرتو نرمی آئی کرن واپس آئی مگر ناروز برقرار قولو لا الہ الا اللہ ناروز برقرار قولو لا الہ الا اللہ زون مناسب اکہ دو حضرت رسول کریمن صلی اللہ علیہ وسلم یت مکہ کس اند پکس اندر تی دمہاو اس نظر مکس اند پکیم نزدیک علاقہ چھے ات اند پک دمہاو نظر تمن تائیں تی واتن آو آو یہ دعوت حق ذہن مقدس اندر آو دل مبارک اندر آو گسونا تائف اس قریب قریب اکھ تو وہ یا ام کھوت کیہ کلومیٹر عراو اکت پنس اکت تر عراون مکت المکرمہ پیٹھ تائف مگر تمن دون تی اوس یہ ٹورسٹ ہزاٹ یعنی سیاحتی مقام آز تی شاربک اکثر لوگ چھٹی مناونی ہیپی ڈے ہو مناونی اوڑ کن روح کرن تاتک موسم چھ نسبتن بڑ سہانا آسن یم لوگ گمت ساری وطن طور بار بار الحمدللہ مناسب زون حضرت زید ابن حارث رضی اللہ تعالی عنہ پن غلامہ تلک سارٹ کٹ کن مے ون اخت تو وہ پنچ کلو میٹر شارٹ کٹ کن درائے پہاڑی سفرو کن کیچ دئی وت ات مقامس پہ یت آز اس طائف ون تمن دہن تس طائفی ات ون مگر طائف کن لوکن یل اطلاع لگ یور چھ سو صاحب ین وول تشریف فرما سبدن وول یہ مکس اگر نعوذ باللہ تہند ون کی فتن چھ کھڑا کورمت عقید توحید یعنی یہ چھ دپن ہے کان معبود برات سوائے حضرت اللہ جل جلالہ جل شانہ طائفک لوگ درائے طائفک شہر نبر مقابل کرنے لنڈ گنڈے نے نوجوان نے کنی لائنے کتری لائنے چوب دینے مخالفت کرنے لڑائی کرنے با حضرت سید المرسلین آج تیل اور گسن چھ لوگ پتہ تیل واپس نیر مسجد عبداللہ بن عباس پیٹھ یا مدرسہ عبداللہ بن عباس ام چھ دنوئی چیز نکھ تتی چھ دفن تہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ سد ساد قبرا اس تو یہ چھ وچھن عام قبرستان اندر مسلمان ہز قبر اسی قبرا چھ سد ساد کا تعمیر چھن کا گنبد چھن کا پیوڑ چھن لاگت یتن یہ جلیل القدر صحابی حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ
البتہ تہندس ناوس پہ مسجد جامع مسجد عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ مدرسے عبداللہ ابن عباس یت اندر وی لائبریری تک لائبریری ونکن قائم تت اندر ات پہ یل واپس نیرو سو باغ موجود سو دچھن ہند باغ موجود یت باغس اندر لہو لہان سپدت بے ہوش سپدت حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اس زمین موجود کل باسان دچ کل یا دان کل ہکم انداز کرو نتیا کال آن تم مگر باغ زمین آج تہ موجود بیچ کنج رچھانا ترکونل ہیو گنڈت یتن ون شیون زخمی حالت اندر ہسا آئی اتی گوڑ اتی تھو یمو قرار پتہ تل زید ابن حارث رضی اللہ تعالیٰ عنہ پن شان مبارکن پہ واتن ات باغس اندر باغ موجود مگر میانو عزیز جوانو میانو عزیز جگر کھانٹو بزرگو تت باغس صبح سون کرہن ماز تت باغس صبح تیل سون کرہن ماز تعمیر بجائے مگر اجازت دتمت رسول رحمت صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم گھن لوگ نظرہ دیوان زمینہ آئی اتی نزدیک لکٹ مکٹ مسجد زیادہ کھوت زیادہ آئے باہ فٹ دہ فٹ کنگن ہز تمہ وقت باسان سہ واریہ کال آس تک گوت یہ ہکو انداز کرت کوتا کال بروٹ سہ چودہ شیتھ وری یا کمی وقت سہ گوت ات ون مسجد رسول ات ون مسجد رسول یعنی اپری بنیادی حملہ کور دشمنان اسلام و اتی ام پت بے ہوشی ہندس حالت اندر باغس اندر یون تراؤن آو اللہ تعالیٰ سن ناموس اکبر حضرت جبرائیل امین علیہ السلام خدمت اقدس اندر دپن تو عرض کرن تلیو نہ حض دست مبارک تھود امن طائفکن لوکن کریو دائی بد یمن خلاف کرتو دعائی بند اللہ تعالیٰ حض منتظر تہندس دست مبارک تلنس تاکہ یمن دی امہ جرمک سزا مگر فرمائے جبرائیل بس نو آمت وہون گور بنت کی بس نو آمت وہون گور بنت کی دعا کرک اللہم مہد قومی فإنہم لا یقلو ربا یت قومس مینس کر ہدایت یم چین عقل ہون کم اللہم اہد قومی فإنہم لا یعلمون ربا یت قومس کر ہدایت یمن چین علم اس کیا ہتا جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم بے ہوشی ہندس حالت اندر جبرائیل یمینس جواب دیوان فرمویس اگر یمو ایمان اونن اگر یم مے درائی مقابل کرنے لڑائی کرنے مگر یہندی بچ نیرین یا شرین ہن شوری نیرین یم ایمان انین کنیس خدایس یہ سب دیو آج سو سوری ستائب حلق بگوش اسلام کان گر چھن تیتی بسان کان گر چھن تیتی بسان واپس یلی وی دوی دوی تری دوی یلی واپس وی مکت المکرماس اندر کمی دو گچتا میراج مقدس سفر بیان کرنا کمی دو گچتا انجام مقدس سفر میراج یعنی عرش والا گلون دبن سبحان اللذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى طائف کی امی واقع پت کمی کال گچت کی دو گچت آو میراجک واقع پیش یعنی بین لفظن اندر بلکہ یہ چھ حق عرش وول آگن دب تو حض گئی وہ طائف کن لوکن اسلام سمجھاونی دینچ کت واتناونی عقل اس ونان یم کرن تو مہمان نوازی مگر یمو کرن مہمان نوازی یمن تل تہن مہمان نوازی کریں بحض کر تی مہمان نوازی عرشس نکھ وچت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم تکلیف طائف کے لوکو تہ دیت طائفس اندر یمن زخمن کر بہ مرہم
ییلی تون درجہ بہ بلند کر تون شان بہ بلند کر تائی عزت و وقار سان بہ دعوت دم پانس کن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مند ایمی سپاری اندر سورہ بنی اسرائیل صدر یہ معراج واقعہ یہ شنو جشن نہ چھ مال نہ چھ ورث یہ لوکو یت کشیر اندر تہ بیئن جائن تین جائن خیال کورم نہ چھ یہ کا جشن نہ چھ مال نہ چھ ورث ورث سمجھو اگر یہ ورث آسے مال آسے جشن آسے تیلی گوز بیئی وری یہ دو منومت رسول کریم صلی اللہ علیہ وسلم کات کر جو صرف بحثیت مسلمان بحثیت مسلم خیتر ساری تنظیم وٹی خیتر ساری پروگرام وٹی بحثیت مسلمان کرو کات اکل چوانن اگر یہ ورس آسی ہے مولا آسی ہے جشن آسی ہے بی دو یعنی آو دو ستو ہوئی میں رجب شب ہم دو کے زمین ہے آسو شبی میراج کہ آسو ورس آسو میراج مولا کوئی نجائی شنو تاریخ اسلام صلی اللہ کہیں پر ثبوت نہیں ہے بلکہ سی پیغام آکھ انسانیت اس درویشی نبر نیرت کرتو تو ایک کا بحثت مسلم بحثت مسلمان یہ معراج سبق شو پیغام تمام کائنات اس بالعموم انسانیت اس بالعموم اہل اسلام بالخصوص اوے ون بڑا گہرائی اندر وس علامہ اقبال علیہ الرحمن دبن سبق ملا ہے یہ معراج مصطفیٰ سے مجھے کہ عالم بشریت کی زد میں ہے گردو گو صداشت 53 وری بروٹ آون انسانیت اس انسان ہسا واتی ہور آج کیا کمال چھ نیل آرم سٹرام سن زونی پر وات مریخس پر وات سرعیاز پر وات یہ چھ میراج واقعہ آشی یو ہے فلسفے شلاو بو ان تحیاز ورسج دلیل کے بلکہ وان بو فلسف کیا چھ میراج مقصد کیا چھ انسانیت اس کیا چھ دیت ان میراج ست یسن رب العالمین بزری رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم سورہ بنی اسرائیل سندر بنی اسرائیل سندر شاہ سورہ سندر حضرت موسیٰ سندی قومش تاریخ زمانہ نزول شامل ہجرت برو آخری گو یہ واقعہ پیش سورہ بنی اسرائیل نازل ہجرت برو آخری یعنی معراج پتہ آخری گشتی کور ہجرت حضرت رسول کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اور سبق کیا چاہیے شنو پراٹ کھانے خاطر منجگول کھانے خاطر لڑو باگراؤن خاطر ڈیڑھ گنڈ خاطر اتنر سے فلسف بنی اسرائیلن تو بنی اسماعیلن یہ لنن تیمین متنبی کرن تمن یہ وضاحت کرن زی مسجد حرام کعبۃ اللہ حرم مبارک بی مسجد اقصا یمن دنونی ذمہ داری ہسا چھ سوال رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم معراج فلسفی بنی اسرائیل تو بنی اسماعیل دنوئی حضرت یعقوب علیہ السلام سنجن اولادن اندر یمن یہ ونن زی حرم پاک ایسن مکت المکرم حق یا مسجد اقصا ایسن دنونی ہن سربراہی ایسا چکاری رسول کریم صلی اللہ علیہ وسلم اگر چھ آز کل سو ڈیکنٹرول مسلمان ہنگی تسلط نبر مسجد اقصا اللہ تعالیٰ انن تک جلد عالمی اسلام کس تسلط سندر اور دشمنان اسلام گیرن دیکھتا تی حضرتی اللہ جل جلال ہو جلس آو تی انتا دیبو حتا سکوانن صدا شتید وری بروٹ آو یوان آز تاں کیا جتا پر نسچن کا یا آو ایک سا یہ اس مسلمانان جس قبضہ سندر یا آو بدقسمتی سان بوان مسلمانان کمزوری
یا بون سانین عملن ہز کمزوری یل اکر گارن ہن تسلط سپد یم چھ سانی کمزوری آسمت یم چھ تاریخ سندر سانی کمزوری آسمت یم کن یم جائے یم مقدس مقامات سانی کنٹرول نبر چھ گمیت اور ات سورہ شریف سندر چھ پیغام بنو اسرائیلن بنو اسماعیلن از ونو اسلام کن دشمنن کیا ہرگاہ تو سرکشی کرو ہرگاہ تو زیادتی کرو تمیک نتیجہ سے نیری اللہ تعالیٰ ہی تہی بدل آز ہی نک رب العالمین اشی حق اس کیا جی کرون امی خطر دعا بار بار کیا جی آسون امی خطر دعا کرن تاکہ سانی وانی شانی کم از کم سانی چشم وشن یلی اکلتی بی گونج تاتی لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوی چار یمز مقام یعنی من المسجد الحرام کعبۃ اللہ چھو تیل آبوز بود ات اندو اندو یس مسجد چھو انکل چھ سٹھا وسی ویسا از کل چھ سٹھا وسی بوز بکین زمدارن نیج بوز بکین چھو پروگرام تیمن انشاءاللہ ات حرم پاک سندر گشن بیک وقت اک کروڑ مسلمان ہیکن نماز پڑھ اک کروڑ مسلمان پڑھن تاکہ بیک وقت نماز آج تھی چودہ پندہ لچھ روپی عمر حسن در آسن حجی چھن کتھی چودہ پندہ لچھ لوگ چھ آج تھی عمر حسن در آسن اور ام پتھر وقت ہی ہو نمیشن انسان نیرن بکپور آز بکپور دراس اور مسجد اقصا اور بیاخ پیغام شامی بیراجک یسن مالک پیغام یسن ہے مغربن ہن امام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مشرقن ہن امام محمد رسول اللہ قرآن مجید سے ثابت اکی کھوت زیادہ مشرق اکی کھوت زیادہ مغرب جنوبن تو شمالن ہن امام حضرت سید المرسلین صلی اللہ علیہ وآلہ وسلم اہل علم لکن دبر ربن کر بیان سبحان اللذی اسرا پریت اوب نش منزت پاک سبحان اللہ حضرت اللہ جل جلالہ اسرا یم نائٹ وا کر رو روز سر کر لو کس پانن شریک سد ون تھی پانن ساتھی کرنو پانن شریک کرنو پانن مشیر کرنو پانن وزیر کرنو بیاب دی ہے پانن بندے خاص بندے مگر بندے خاص عبد چیزے عبد ہو چیزے دیگرے اقبال نہیں ہون باجے دوستن غلط پہنی اقبال سن ناو ہن سے تمن چڑ کھسن اشن زان حجت چھ دین سندر قرآن سنت نبر بی کا مگر اگر کانس کلام ون یمن دون چیزن تابے سو رٹن سندر چھن کانت کمزوری یس کا کات کری کلام کری شار ونی کانت چیز ونی یس قرآن سنت اس تابے آئیس سو رٹن سندر گیسن کمزوری آسی اقبال انہوں دبن عبد چیزیں عبد ہو چیزیں دیگرے او سراپا انتظارو منتظرے بند مگر بند خاص محمد رسول اللہ یہ مس منتظر رب العالمین ولحظ تائفکن لوکن تجلتوں مہمان نوازی کریں بحث کریں مہمان نوازی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم من المسجد الحرام الى المسجد الاقصى یم دوست گمی تیاشن بابی فہد کین بابی عمر کین یا بابی عبدالعزیز کین یہ تو تائیں ازک حرم بننے اوس اوس روزن امی حانی اگی گھر پیٹھ گو میراج سفر شروع بخاری کی صدی سندر آمد باس اوس ام سات حتیم سندر نیم بیداری اندس حالت سندر امی حانی ہن گھر اوس امی اندے امین بارسس کرن مگر
وۄنۍ چونکہ حرمُک تعمیٖر بڑیو سُہ چھُنہٕ موٗجوٗد وۄنۍ تَتٮ۪ن کینٛہہ، تَتٮ۪ن چھُنہٕ سُہ موٗجوٗد کینٛہہ. مِنل مسجد الحرامہِ اِلل مسجد الاقصا حرم، حرمت والی مسجد، عظمت والی مسجد، شان والی مسجد، بڑی قدر قیمت والی مسجد حرم، ییٚتہِ احرام گنٛڈنہٕ کِس حالتس اندر کانٛہہ چیٖز نمہٕ کھنٛڈ تُلٕنۍ نہٕ جٲیِز. ییٚمہِ ساتہٕ محرم آسہِ، احرام آسٮ۪س گنٛڈُن، موے وال کڑُن نہٕ جٲیِز، پیُش مارُن نہٕ جٲیِز، زیٚیہِ سۭتۍ تیز کلٲمی بد کلٲمی نہٕ جٲیِز. حرمت والی منٛز، عظمت والی منٛز، بڑی شان والی منٛز. طالب الحاشمین چھِ اتھ واریاہ ناو لیٚکھمٕتۍ، بلغ العلا بکمالہِ کِتابہِ ہِنٛدِس صوٗرتس اندر. میانہِ عرض کرنُک، مسجد مگر مسجدٕے، سۄ مسجد ییٚتہِ اکھ نٮ۪ماز پرنس 100,000 نٮ۪مازن ہُنٛد ثواب. اگرچہِ کینٛژن اہلِ علمن ہُنٛد خیال چھُ یہِ ہسا چھُ سٲرسٕے حدوٗدِ حرمس پٮ۪ٹھ، یعنی اگر ہسا کانٛہہ مسجِدِ جِنس اندر تہِ پرِ نٮ۪ماز أمِس تہِ دِی 100,000 ثواب. مگر زیادٕ اہلِ علم چھِنہٕ اتھ سۭتۍ اتفاق کران، تِم چھِ شرط تھاوان اتھ مسجِدِ حرام، کعبت اللہس اندو اندو یۄس مسجد چھِ، کعبت اللہس اندو اندو یۄس مسجد چھِ، أسۍ چھِ ونان مسجِدِ حرام الل مسجد الاقصا. معراجُک یہِ مُقدس سفر شروٗع سپدیو مسجِدِ حرامہٕ پٮ۪ٹھ، حرمہِ پاکہٕ پٮ۪ٹھ مسجِدِ اقصاہس تانۍ. کٲنٛسہِ پیغمبرٕ سٕنٛزِ قبرِ پٮ۪ٹھ نہٕ بیٚیِس پیغمبرٕ سٕنٛزِ قبرِ تانۍ، نہ مسجِد دُنیاہس اندر بہتریٖن جاے، مسجِد بدتریٖن جاے، بازر بِلا وجہ نہٕ تتہِ بِہُن. الٰہی آسِنا ساتے اِجابے، دِلہٕ کٔرۍ زیوانی، الٰہی آسِنا ساتے اِجابے، مکس کُن نیرہا بہرے زیارے، أچھن شہ جار بنہِ ہمے تور واتے، أچھن شہ جار بنہِ ہمے تور واتے، دِلٕچ دُبے راے ژَلہِ ہمے ہجیر دیٖشے، دِلٕچ دُبے راے ژَلہِ ہمے ہجیر دیٖشے. من المسجد الحرام الى المسجد الاقصى، یہِ معراجُک مُقدس سفر، معراجُک یہِ مُقدس سفر سپدیو مسجِدِ حرامہٕ پٮ۪ٹھ مسجِدِ اقصاہس تانۍ. اوے چھُ یہِ شروٗع گوٚمُت لفظ سبحان اللہ. تمہِ ساتہٕ اوس یہِ بڑٕ تعجُب خیز، آز چھُنہٕ یہِ زیادٕ تعجُب خیز، ٹیکنالجی وٲژ تور، اِنسان ووت توٚت رۄبہٕ سٕنٛدِ علمہٕ سۭتۍ، رۄبہٕ سٕنٛدِ عقلہِ سۭتۍ، امہِ ہیٚور چھِ کران کوٗشِش واتنس، یعنی مریٖخس تانۍ، سُرَیاہس تانۍ. مگر ییٚلہِ زن امہِ دۄہ امہِ برونٛٹھ واریاہ تشریٖف نیوٗ حضرت رسول کریٖمن صلی اللہ علیہ وآلہ وسلم الاقصا، دوٗر کی مسجد، دوٗر کی مسجد، تمہِ دۄہ ٲسۍ پیدل سفرس لگان 7 دۄہ کم از کم. مکہ المکرمہ پٮ۪ٹھ مسجِدِ اقصاہس تانۍ ٲسۍ کم از کم 7 دۄہ امہِ دۄہ لگان پیدل سفر کرنس، اور اتہِ اوس عیسٲیتُک گڑ امہِ ساتہٕ، بنی اسرایٖلن ہٕنٛدِ دیٖنُک مرکز اوس مسجِدِ اقصا، ابراہیم علیہ السلام سُنٛد ہجرت گاہ. کعبت اللہ پٮ۪ٹھ نیرنہٕ پتہٕ حضرت حاجرہ ہیٚتھ کوٚر ہجرت حضرت ابراہیم علیہ السلامن اوٗرۍ، اور حضرت اسحاق علیہ السلام اوس اتی روزان. گوٚو اتھ تہِ ٲس اہمیت اسلٲمی تٲریخس اندر گۄڈے در دربارِ حضرت اللہ. مایلیج کہِ حساب اوس یہِ 100,000 میٖل دوٗر،
اکھ ساس میل دور مکہ المکرمہ پٹ مسجد اکھ ساس تائی مگر رب کرن بیان سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى اسرا رات کا سیر برابر نہ رات سندس پورے حصہ اندر بلکہ کیچا حصہ اندر رات اوچ ٹٹوہر اندر وان چھ دور حاضر کے نوجوان بلکہ کہ اہل علم تہ اعتراض کرن ہے یہ چھا عقل مانن عقل مانن یاج مان یلی مان رب العالمین عقل کر کھش یتن فوصلہ آش از دربار حضرت اللہ یتن صاحب آش محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عقل گئی تجن یتن یمن دون چیزن ہن مداخلت آس اقبال نے ون دبن اچھا ہے کہ ساتھ رہے پاس بانے عقل اچھا ہے کہ ساتھ رہے پاس بانے عقل لیکن کبھی کبھی اسے تنہا بھی چھوڑ دے لیکن کبھی کبھی اسے تنہا بھی چھوڑ دے جان سکو مسلمان گیسے عقل وول آسن انسان گیسے عقل وول آسن بخاری حدیث ہسا چھو العقل اصلی دینی میں نے دین بنیاد عقلی پہ مگر یتن یہ قرآن سنت نبر گیس تتن کرس خش حضرت علی سد فرمان چھو دپن میری عقل اس ونان موزس کرم مسا تل پتس کیاز یہ ناصاف اگر گیس تل پت کی طرف گیس ناصاف مگر میری عقل پی تتن پتھر یل میں وچھ موزس مسا کرن پٹھ کھورس حضرت رسول کریم اچھا ہے کہ ساتھ رہے پاس بانے عقل لیکن کبھی کبھی اسے تنہا بھی چھوڑ دے عقل اس ونان مچ گئی چائے من دودھ پیالس من عقل ونان سن ترائت سن ترائت مگر دین چی ونان اگر سے من پچی تو کیا سی حلال کیا جی مچ ہندس ایکس پارس اندر چھ زہر بیس پارس اندر چھس شفا تھومت رب العالمین اور تو ایسے تجرب کرمت امس کرنے یا سو کری یہ مشیل پیالس اندر سے گسن یہ چھن یہ پوڑ بھی ہون یہ چھ دول پہن بھی ہون ماشاء اللہ اللہ تعالیٰ سن فطر یہ چھ دول واسن ات اندر یہ چھ کوشش کرن سیوز پاک ات اندر ترالنس یت اندر زہر چھس اشاو سنت مطابق نہ یہ بڑھنوئی ہن وار تاکہ زہر سب دی زائل حلال چھو یہ تہ اگر من پچ تو چیو اشا کری اچھا ہے کہ ساتھ رہے پاس بانے عقل لیکن کبھی کبھی سے تنہا بھی چھوڑ دے بہت سرز کرن من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا له حوله لنريه من آياتنا اور واتن چھ مسجد حرام سند منظر شاس دوہنی چھ رات زیادہ پہن باسن اندازہ نہیں ہوا نرشاد دولی یہ تے پکن کن رات کی چھو پکن میوز بار بار یو ہے آئی پیون یاد لنریہ ہو من آیاتی ہے یہ مسجد حرام بے اک اوند پت رب العالمین دبن ایتی وچھو توی رب العالمین سن نئی قدرت فلسفہ معراج آج تی وچھو آج تی وچھو دا لاش لکشا اٹینڈ کریں دہن پندہن لچن لکن ہن چھو اٹینڈنس ایت ام چھ حاضر کوس پولیس وانس وچھو نہ بدو کات کے خاین میں کان دنیا کے انسان کوس پولیس وانس وچھو نہ بندو کاتس کے کم چاتس کے نور عالمین تہج کلام سچ چھ رو پیو اچ کن جائے آسن گوسوئی والن نفر پندہ ہنی پندہ شت آن پولیس ول گو ترین کمپنی ہند تیت حاضر اچھ پندہ لچھ لوک حاضر ترہ لچھ لوک حاضر امہ کھوت زیادہ حاضر عرفات کس میدانس اندر ممکن چھ تہ باسو کس وچھمت مگر کہہ لٹہ گچھت وچھن مے کس پولیس ولس بندوق اتس کسی کو میں نہیں لنریہ من آیاتہ انہ ہو سمیع البصیر اللہ تعالیٰ سن واضح دلائل
Allah Teala sin vaci ayat. Yemisi kesi sabdını hasil. Zi zorur. Zorur şayti Allah-u Teala sin hedayet-i mutabik. Allah-u Teala sin kamalat. Samrıcı bana kes Müslüman. Ayti per sapı diye. Fals. Yemeğe racuk safır şuru. Safır sapı şuru. Bırak ispe. Bırak meşhur savuriyat. Yus. Yus. Karısını kod boru pahan. Gürüsün kod lakır pahan. Yani darmi yani sandır. Yemis nav kurmut burak. Barak. Barak. Uzmalı vanın. Tüta tez raftar. Yisa tez raftar uzmal. Azil tagan su sayınız danın sekundan endir. Avaz vatın avi mil vadın. Azil sayınız dan. Bıdı bıdı. İcadat kırıt. Retan un sefer gantan endir. Tay hekan kırıt. Kya jahs niye kormut Hazreti Rabbul Alem? Merzoy mantan ya matman. Sor iman. Baruh bajasad. Baruh bajasad. Alimi bedari hindis. Halata sender. Kor miraj. Hazreti Resulü Kerim'in. Sallallahu aleyhi ve sellem'in. Lafzi miracuk lagvi mani. Upar jana. Upar çarana. Or şari mani. Su khas vaka, su khas mojiz, yus anjam av, bazariyay Resulullah, sallallahu aleyhi ve sellem, khasan vake, tan burakan, rum kurniyam, khasan vake, tan burakan, rum kurniyam, temiz fare mov jibrayi lanita savar yeli misfer savar sabdav ka savar ti sasan yeli pat azmamu sasan susun pat karan ki magar yeli gondi ki ledi sabdes ka savar emi subasani ajib chiza hori hish karan rum karan go moli sab vanen emi sai hori hish karai magar jibril emin an thamovus shan Jibril Emin'in tamayız, tam oğuz puştı. Dönüz haberkar, haberdar. Sevalla yusavara çöyeyi nukutmuğud. Sevalla yusavara çöyeyi nukutmuğud. Tügol bari puşti kodi za çöyeyi nukutmuğud. Tügol bari Pushti kode zaçiye nehetmod. Hajdi Jibril Emin. Tamoğun, anı savariun kamar. Pushti ve sabır kar. Azdan çüyünü çepet yut savar savar sapıdı mıza. Dapan çöz. Sevalla yut savara çüye nehetmod. Tigol bare pushti kode zaçi nehutmu dapan şos hoş kare khayro varaçi maşallah yasunaş rabul alemin varın volaş Jibril emin or hazira şecel Muhammed Resulullah sallallahu aleyhi savar kun manan burakas kun manan Jibril dapan şos Hoş kare khayro varaçi Muhammed Mustafa Badro dijaçiye haberdar çeşene bada savar ko sabdi şi Hazreti Muhammed Arifi sallallahu azmet Hazreti Resul-i Kerim sallallahu aleyhi ve sellem subhanallazi asra bi abdihi laylan من المسجد الحرام إلى المسجد الأقصى منزت پاک تمام آبونش سرب العالمين یم سر کرنو روز سنجس اکس حصہ سندر پانون خاص بند حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم مسجد حرام پیت بڑ مسجد اقصى ہستا ہے ام پت سدرت المنتحہ ہستا ہے یہ سورہ نجمی کن Ayatın endir sabit şu. Ben şu akli hız kariyayım kat. Mager zihnimiz dayam yuvanın olsun tiroza öti. Yad poğum Rabbul Alemin. Akıl vayni hatal işe mümkün. Yut sas mil dur.
رسندس اکس حصہ سندر بلکہ ونیو تھی اچ ٹٹوہارا سندر بلکہ ونیو تھی دروازس تراو ہوکل ام تم پرانی ہوکلا آس نبر نیرو اور یم پھیل ہوکل آس ونی اور یور کرن تو چھو کافی سمجھو دپن برابر دروازے شوکل یی کرن و سوال ہتس عقل مانی عقل تی مانی ممکن بجے دہ منٹ کم آخ یت گڑی دہ منٹ کم آخ بجے یت گڑی اگر اس سیل کرو نیبر ڈسکنیکٹ کرو بجلی چٹو آخ آٹھ دہ وچھو ٹائم ات کیا حض آش دہ منٹ کم آخ ریت وچھو ٹائم دہ منٹ کم آخ دہ وہر وچھو ٹائم دہ منٹ کم آخ پنچائے وہر وچھو ٹائم دہ وہر دہ پنچائے وہر وچھو ٹائم دہ منٹ کم آخ آس حض کن رب العالمین اس تگنا ام سات زمین و آسمان تمام حرکات آئی سسپینڈ کرن ساران گردش روزان گردش زمین و آسمان تمام حالات آئی سسپینڈ کرن چٹے بس رک جاؤ نہیں ہلنا ہے میرے پیارے کو آج میرے پاس مہمان گرامی کی حیثیت سے آنا ہے اہل عقول کیا چھ پنن فرسود عقل پر دعوت دیون ہے یہ چھا ممکن راس سندس کنی حصہ سندر کوتا ٹائم لوگ تزانی اللہ مگر واپس یلی آئی ہنکل شوی آلن یعنی راس سندس اکس حصہ سندر آو یہ سوری سفر انجام آخ حرمی پاک پیٹھ مسجد اقصا ہستا آئی اتی پیٹھ سدرت المنتہ ہستا آئی ستن آسمان نین حالا یم سوری کرنو سر رب العالمین حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اللذی بارکنا لہو حولہو لنریہو من آیاتہی انہو ہوا سمیع البصیر رب العالمین یہ تگی آز پت کرور بد ولی تی ہیکن تک چیلنج کرت کا انسانی عقل واتی نہ توڑ عقل تو فکر توڑ کوت سوز کئی مال چھو سدریاو عقل تو فکر توڑ کوت سوز کئی مال چھو سدریاو بڑن بڑن ہز عقل روز اتن سسپینڈ بڑن بڑن پیو مانن جی بروح بجسد بیداری ہندس حالتس اندر کرنے سر رسول کریم صلی اللہ علیہ وسلم مسجد حرم پاک پیٹھ مسجد اقصا ہستا آئے پتہ سدرت المنتہا ہستا آئے اور انسانیت آو پیغام امی معراج ساری کھوت بوڑ تحفہ یس معراج ساری کھوت بوڑ تحفہ یس سہ نماز اوے اکس حدیث مبارکس اندر آمت الصلاۃ معراج المومنین نماز سے مسلمانن ہن معراج اس پر معراج اس پہ عبد معبود اس درمیان ملاقات سب معبود اس تو محبوب اس درمیان ملاقات سب مسلمان اس سے پانچ لٹ دو سی ملاقات با حضرت اللہ جل جلالہ ہو معراج ین وہر گسو اس زیارت کرنے وریس گئی نمازن چھٹی ہاں شرطن گئی نمازن چھٹی نماز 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 یت رسول کریمن فرمو نماز سے میان چشمان مبارکن ہن ٹھنڈک الصلاۃ معراج المومنین کیا حدیث صدر ون او چھ بیس روایت صدر یلی عرض آو کرن بند کر حض آسن پنس ربس نزدیک معراج بند کر آسن ملاقات صدر رب العالمینس جواب دیتک سجد کی سالت لہذا سوز گداز سان ایجو یہ نماز پڑھن کوشش ایجو کرن پنن پان ڈسکنیکٹ کرنی تمام دنیا نش امی باوجود تہ کن سات شیطان غلب کرن امی باوجود تہ شیطانس پنی ذمہ داری سہ کوشش کرن تتھ ایجو نہ کھوژن کینہہ تتھ ایجو نہ کھوژن کینہہ شیطان دپن اگر یہ میانہ ونہ سۭتۍ أمۍ ترٲو نماز بہٕ گوس کامیاب
بہ دپان ہے بہ پڑھا نماز مے چھ نماز مز خیالات یر خیالات مگر نماز پڑھو یہ چھ معراج فلسفہ معراج تحفہ دتمت حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم واخر دعوانا ان الحمدللہ رب العالمین الحمدللہ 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 نحمدہ و نستعینہ